ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم. آیت عنوان دے تخویف دنیاوی و اخروی پس زجرنا لکه څنګه چې مخکې جزای دنیاوی او اخروی د مؤمنانو بیان کړه، د دې عقوبت دنیاوی او اخروی اوس بیانې د کافرانو. او د کافرانو درې صفات ذکر کړل: کفرو چې کفر کوي عنادي، دویم د سان علیہم، دریم د لا یؤمنون. دی باندې د دې عقوبت دنیاوی مرتب کړي. حاصل دا اعلان چې د دین انسانیت صفات درشول، صفت د انسانیت سره علم او عقل، او دایره پر الله اسباب جو کړی. د دې هغه اسباب چې هغه برباد شي دي، د دې سری اولایک کل انعام بل مزل. دا اصل کې داغه تعبیر دے ختم اللہ علی قلوبہم، دا امور ذکر کئی. د علم اسباب دلال انداخ زناور پشان دی، کافر نادی د زناور پشان دی. نو دانے کی ذکر کی بدیل التخفیف اخروی فلہم عذاب عظیم سرا. ختم د قلب سرا قرآن کریم کے سلور کرت راغلے د کافرانو په واره کې. خدا اللہ راوڑے په طریقه د اخبار، اللہ را خبر ورکړي. اور سورۃ انعام اور سورۃ شورا کے الته په طریقه د تعلیق سراوڑے د اظہار د قدرت د پاره کو غواړي الله نو ختم براوي. ختم باصل مد لغت کس سے ہوئی شے آخر ترسول. یہ ختم میں گیتا میں ختم کو، قرآن میں ختم کو، ختم شریف و شو شے آخر ترسیدل. بیا ختم پمان دو مہر سرول راضی دی لازم عرفی ہوئی. شے چ آخر تورسی نو خلق پایوان مہر ہوئی کلچ حکم نامی خطی آخر تورسین مہر پہ لگئی. نو دا مہر لازم دے رسیدل دشے آخر تا. بیا کلے چ مہر پہ لگئی نو لازم دا ایس رسی اغا منائی چ دن نس شے نشی داخلے دے اور دن نس شے بار نشی راوتے. تو کتاب دے پہ لفافر مہر لگاؤ بس بندش وکنا بار نہ بگ سشے نور نشی لکلے ادن نہ سشے بار نہ رو دیوس اگے تو ہی بندے دل اے تی من کے دل دت لازم اللازم مانا ہوئی بیرے کے ختم نہ اول مانا ہونا مراد کی زون اخر تو رسے ذکر تو علی لفظم نے دویم مانا با مرادی یا دریم مانا مہر لگول دے اللہ تعالی. نو مہر نمی آم مراد خو مہر محسوسا ننے کا ذکر من تبصر کو مانے نخ کاری سرنگ مہر والے ڈاکٹر کو والا علاج کری نو بیا متنخ کاری چھ پر اس زمانی سب مہر والے شے نو دلیل شو پرے بانی چھ دل تا دریم مانا مراد دا چاہے تا بندے دل ہوئی بندش راو سر اللہ تعالیٰ دلی پا ظلنو خیر پکے اس دن بالکل نہ داخلی گی اور دا سی ظلنی چھ کفر ددی ناڑو بار روزی نہ ہوسا. ابن کثیر ہوئی دا مجاہد پر روایت لکوالے دا گناہونو پزڑو کراگیری کی دا ہر طرف نانو دیتا مہر ہوئی تردے پوری چپاغا بانے بیا معایسہ اثر نہ کی حق پا کدن نش داخلے دے ددین قرآن کی تعبیر کرے پا ختم سرا خدا بندش مراد دے
بیا نسبت د ختم اللہ خپل ځان تکړه ختم اللہ ہو اللہ دا مہر راوت سره اللہ دا بندش راوت سره ددی بزنون ددی په غوګونو باندې دیگر اہل سنت والجماعت مسلک دار کہ خالق د خیر و شر دوڑ اللہ خالق د ہدایت اللہ علیہ و خالق د گمراہ اللہ علیہ یذل من یشاء یہدی من یشاء خیری کے شریک کفری کے ایمان ولی سورہ صافات کے ابراہیم علیہ السلام فرمائی شپگنویات دے واللہ خلقکم وما تعملون چاہ خطاب کو کافران ہوتا اے کافران استاذ خالق اللہ دے استاذ دا عملون خالقم اللہ دے ناصری دلیل دے اہل سنت والجماعت کہ خالق دا خیر و شر بس یو اللہ ہے معتزلہ خلق چردہ نہ مانی اگوی قبیح کار چردہ نسبت اللہ تعالی جائز دے نار کله چې یو ځای کې شین بیا دای تایلونه کوي ا تایلونه زمخشری په کشاف کې لیکلي څنګه معتزلی ده زمخشری او بے ځای والا ساده سړی نه هغه تایلات را نقل کړی لکه توسل په معتزله خبر متنا نقل کې ته خو سنی که خلق په شک کې شي ایدا تایلونه کیدا کوي وکړه نہ مسلک دال سنت دار ہے کہ قبیح پیدا کول و نسبت اللہ تشنی نہ قبیح اللہ پیدا کی د ډیرو حکمتونو نه پاره مارانه پیدا کړی لړمانا نے پیدا کړی پدې کو اللہ سے حکمتونو دي کا ہاں کسب د قبیح شرا قبیح دے اللہ کسب د قبیح نہ کوي کسب کی بندہ پیدا کول کوي اللہ پدے ہو جدا نسبت اللہ تعالیٰ تا بالکل صراحتاً حقیقتاً دے تائلون تاجد نشتا اللہ مہر لگو لے بس اللہ بندش راولی بیادا ختم اللہ علی قلوبہم مخی لا یؤمنون تیرشو نایا بازو ددی دا بارک داویلی شداد لا یؤمنون دا پارا آیا غیر پارا علت دے او کننے دیدے کی بعد مفسرین دا لکلی اگر اسی لکلی جدا خلق ایمان نروڑی ولی زگچ اللہ تعالیٰ پدیبان مہر والے دادا پارا علت شو قرطبی ابن کثیر ہوئی جنا امت اجماع کرے پرے کہ اللہ نسبت د ختم و طبع زان تکڑ دے پر طریقہ د جزا اور کولو د کفر پر کفر بانے اللہ تعالیٰ دی سزا اور کئی قرآن کریم کے بل دیوئی طبع اللہ علیہا بکفرہم اللہ چی بدی بانے مہر والے ددی د کفر دوجنے والے سمانا ددی کفر علت دے دپار د ختم علت نہ دے دپار د کفر ذکر عام مفسرین خطائی کڑے چاہیے لا یؤمنون دپارا دا ختمہ علت دے ایمان نہ روڑی ولی ذکر چی اللہ مہر والے دے نہ دی د مخ نہ کفر کڑے ذکر پہ اللہ مہر والے دے بیا پہ کفر ایمان پہ بنش قرآن کریم کے د کافران و د زړونو پنځه صفات او احوال ذکر کړي خدای په مقابل کې بیا صفات د مومنانو اب یہ جدا ہے خاص کر پر مقام کے ختم د قلب چې د کافر سره خاص ته او کافر نادی چې داغه امید ایمان نه کی مقابل کے ربط القلب دے داد مومن سر خاص تھے ربط قلب قرآن کریم کی زیب ذکر کی دپار کرامت
سورہ کاف کی وہی سوال سیاد کے ربطنا علی قلوبہم، قصص کی وہی ربطنا علی قلبہا، یہ تو یہ کرامت ناغت دی اوچت مرتبہ دا مومن. باقی دا قرآن کریم لکھ دے کہ ختم ذکر کر نمونگو دا سنور صفاتم ذکر کری، قسوت قلب ذکر کرے، مرض القلب ذکر کرے، طبع ذکر کرے، زیغ ذکر کرے، اکنہ پردی ذکر کری علاذ القیاس. لیکن لفظ ختمہ اللہ تعالیٰ ولی غرق منگویلو دا جامع صورت تے دے کلمات جامعہ روڑی. ختم لفظ چرے دا جامع دے آغا ٹول صفات و دا ظلون دا کافران ہوتا چکم پنزی صفات ذکر کری، دا لفظ دا ختمہ ٹول تا شامل دے. مہر چو لگاو ندے تا زنگ و مہرانا، مہر چو لگاو دے تا زیغ و موئی، مہر لگاو دے تا طبع موئی علاذ القیاس. اگر ٹول دا دے دلان دے داخل دے. علا لفظ تراوڑے علا قلوبہم، اللہ راضی دا تاکید دا ختم دے احاطے دا پارا پدے ٹول زڑو لمہر لگولے مانسا زڑ کی خالی زی نشتا پٹول بانے ہاتھا دا مخیر تمائلو دد دے ترتیب دے یو دے صدر سینہ، سینہ چرے محل دا فؤاد دے، اور فؤاد چرے دا محل دا قلب دے. دیکھو فؤاد اصل کی پردی دا زڑتوی، اور قلب چرے دا میں محل دے دا پار دا عقل. لیکن اہل سنت مسلک دار ہے نو دیجے کہ اللہ تعالیٰ خاصا قلب ذکر کی، اصل فؤاد و صدر نے ذکر کی کم چی اصل دا علم زیر ہے. نو قلب اصل کیا اندام دے دا انسان دا سینے گس طرف تی. حدیث گرائی چی ان فی الجسد لمضغہ اذا صلحت صلح الجسد کلہ وَإِذَا فَسَدَ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ اللہ وَهِيَ الْقَلْبُ. لیکن دا وخنا چکم زړه جوړ دے پریبان دا مہر څه فائدہ دا دې کوم اهل علم وی چې ذکر دا قلب دے مراد ته عقل دې ته ذکر دا محل وی مراد ته حال. راغب دا مفردات کلی کلی د دې په عقلونو باندې مہر راوسته. نو پہ انسان کی اول شے دا علم دا پارس دا عقل، اگر عقل چی بند شو نو بس دبانے دا علم دروازہ بند شو کن. وہ معقولات قبیارو دے سر پوئی گی نا، اگر کدے ہوئی زر معقولات کڑے خپوئے گا. ناول لوی نعمت سر عقل ہو دے ذکر اول ذکر کرو. دویم شیسرے والا سمہم دا تف دے پالا قلوبہم مانے دا ختم دلان دے رہے. بعض خلق چداوی چالا سمہم رسرے والا سمہم والا ابصارہم غشاوتن، آقول غلط دے. ذکر سورہ جاسیہ کی دیر شہاد کے ختم پو غگون مان ذکر کرے، ختم علی سمعہی و قلبہ ناغا سریع پریبانی چیزل تمگا اللہ سمیم دا ختم دلان دی داخل کو. بیا سمن مراد سو سمع نفس اور دل دیمانا مصدری کل سمع ذکر شی بمانے مسموع آغا شیچ اور دلی کی ہم مانے سمع لما ظلون. دارنگ سما آغا قوت سامعات ہوئی قوت دا اور ادلو، ام موضع دا اور ادلو تمہیں شاید غوگونا ہوئی. دے کہ دا سمعنا مراد سرے مراد تینے موازع السمع موازع مضاف حذف دے زینا دا اور ادلو شاید غوگونا ہوئی.
لیکن مواضع لفظ انہیں آزانہ میں انہیں صرف سمعہ میں ہوئے اشارے داغوگ دا سی شیرے کہ داغوگ دا چانا پرے کے بیا ہم خبر آوری کر دیکھو وغ ذکر نے کہا اصل قوت والا ذکر کر مہر لگو لے اللہ تعالی ددی دور دلو پر زینو باندھے قوت دور دلو تنا غسرے ادے کے بیان نقطہ رسو ابصار راضی مخ کے قلوب ابصار ادوار جمع ذکر کے سما مفرد پری کے نقطہ اور شدت سم جمع ولی مضاف حذف دے معاذ سمہم جمع بلدار قلوب ابصار کو اس میں جمع لیکن سمع شدت اصل کے مصدر اور مصدر کی مفرد تسنیہ جمع یو شیء بل نقطہ پر ایک ادار قلب شرے داغم مدرکات اغسیر دیر قسمون دی علمون دیر قسمون دی کنا قلب سر معلومی دارنگ افسار شرے دستر کو مرئیات شرے دارے قسمون دی لیکن سمع شرے مانا غوگونا ددی مسموعات صرف یو شرے شہتا اصوات ہوئی آوازونا دو جندہ مفرد راوڑے پا غوگون مانے بیادا مہر لگولو سمدد غوگون خواوری دل کئی لیکن حق خبر پہ بدی لگی نو حق نوری بیا نو دا نوری دل دا حق دا اللہ پنی بانے دا سلے لگا دے بالکل کون نے اللہ پہ مہر لگولے دری پا غوگونو حق اور دل پری بانے بد لگی للحق کارہون حق بد پہ لگی قرآن پہ بد لگی نو دا علم یو سبب خصوصا اور دلو کا عقل پہ یو سڑی کی پخپلن نہیں کمی بکی نو چاہتا غوگ کی دی کنا نا غوگونم ہم دری برباد شیری علم نشی حاصل ہو لے دریم والا ابصارم غشاوتن علا ابصارم دے خبر مقدم ہوئی غشاوتن مبتدا رستنے پورا جملہ شوا ابصارم جمع بصر دا بصر کرا نفس السرگ ہوتا ہوئی کلا بصیرت دا زڑتا ہوئی ابصار کلا بصیرت دا قوت دلی دلتا ہوئی کلا نفس السرگ ہوتا ہوئی دل تخیا اول معنی مراد دا علا ابصار معنی دلی سترگی یا درے معنی چی قوت باصرہ قوت دور دلو دا دلی دلو پائے بانے دا پاس سشر غشاعت ناشنا پردی دی گورا غشاعت انہیں نکر راوڑے نکرہ اکثر آدھے استعمالی کی چیئے اسے ناشنائی خلق نبی جنی ددی پدستر کو بانے سے پردی دی لیکن آپ پردی مونگ ہوتا سو نہ پی جنو سے صادر ہونے نے سے کاغذ کو پہ نہیں لگو لے آدھا ڈاکٹر ہے پردیم نے دی چاہیے بولا پریشن کی دعوت لریش ناشنا پردی دی ناشنا آئے تو معنوی پردے ہوئی قرآن کی آئے تو غطوان میں لے غطوا سورہ کاف راضی و صلی آیات کے ندان کی آئے تو حجاب ویلے سورہ حامیم سجدہ کے بین ناو بین کا حجاب خودی کی ماں خبر لفظ غشاوتن غطا و دا حجاب نعام نے غطا کے نفس سے پٹول دی حجاب کیسی اور پردہ پٹول کی یا نہ کئی اور غشاوتن کے پورا پٹول دی فراگیرم کی ذکر لفظ غورہ کرے دستر و غشاوت سمانا پکاری کرے اور سڑی کے خپل پویا نہیں اور ظلم نہیں بخپل ستر کو بانے کوئی اسی سوگوری نو فیدت نوالی کتاب تو گوری پائے کہ حاشہ کیوں گوری دلیل تو گوری متن تو گوری شرع تو گوری
یا دلائل د اللہ توحید دی غرون دی اسمانونو غیر دې ته دو ګوري کا د دې نه استفاده د حق کی لیکن اغم دی نشی کولے ولی زکا پردی دی پریبانی د زد و دینات ترتیب امداش چاول استدلال د اللہ پیتون اسرا ایر پار عقل و فکر پکاری ادی سر نشتا چانی و سر بیاد استدلال د پارا و ریدل پکاری اغم دی سر بندی قدامنی نو بیاولا قتل پکاری اغم دی نا بندی نو پریو جا اللہ فرمایا دابدرے وڑا اسباب دا علم دا دین ختم کر ورہ مسموعاتوں اور معقولات دا انسان دادری قسموں کا یو مدرکات دی دا عقل دویم مسموعات دی اور دریم مبصرات دی فلمس بانی یا پر ذوق بانی شکم معلومی گی ناغم اصل کی رجع راضی قلب تا یا رجع راضی سمع و بصر تا نہیں ذکر تاجت رانے گئے اللہ ڈیر آیتونوں کے انسان پنعمت کے دادری صفت ذکر کری جعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون اللہ تاثر غوگون استر کے زنان ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا یہ صورت اسراء کے ذکر کی نو د نعمت په مقام کې الله دا درې اندامونه ذکر کړي نو دا عذاب په مقام کې د درې وړو ازاله ذکر کړل او دا رنګ د دې پشان صورت اعراف کې هم وایي چې دا زدي خلق دي دا درې وړو اسباب د دې نه بالکل ختم شي د زدي خلقو نه آیت دے یوصل نہ ہویا وَلَقَدْ ذَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ د جہنم د پارم دیر خلق پیدا کری پیریان انسان لهم قلوب لا يفقهون بها ولهم اعین لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها زور نشتا لیکن پوئے پہ نہ لری حق سرگ اشتعالی دل پہ نشی کولے غوگون اشتعالی دل پہ نشی کولے اولائک کلنام بل مزل انسانیت نو تل کنا در اطلاع دے تو یہ غافلین جانم والا خلق دی قرآن تک اعینی مخ کے ذکر کرے بازان تکا مکی صورت دے اور پائے کہ اللہ عقلی دلہ پیش کری کہ پسر گمان انسان ہے دگوری عدل تا خود قرآن سر تعلق دایتون را روان ناول ہدایت خدا پا قرآن کریم کے وقبل بزان پوئے کی چھ نشی پیدے نو قرآن ووری نو دیو جندل تے سمع پا بسروانے مقدم راوڑے نشارش ودیتا عذاب دنیاوی تشددین انسانیت بارشے عذاب اخروی ذکر کی ولہم عذاب عظیم دیتا اخروی عذاب ہوئی اور ددید پارت دے عذاب دے لوے شان والا لہم کے دا تقدیم دا حسر دا پارا کرے خاص دید پارت دے عذاب عظیم اول عذاب عظیم یہ کافران دا پارا ذکر حسر دلالت کی پریبان دار سوگنوی کہ لہم عذاب عظیم دے کافران دا پارا عذاب دے نو دا دلیش برے چھ مومنان دا پارا نشتا ادا قول دا مرجیہ ہو اگر کوئی سکے خیر عذاب نشتا معاہد بس دا پورا دا ننا لہم عذاب عظیم دے کہ لفظ عظیم کے خود سمنا مومنان و گناہگار لرا عذاب کو کہ دیشی وہ عظیم عذاب چی نداوی کافران دا پارا خاصی عذابن دا عذب نہ ماخوذ دے عذب با اصل متن لغت کے حبس و منع توئی خوگو بو تا عذب ویلی کی ولے
ذکر چی تند من کی کنا خواگو بچے اس کی من کی تند لرا اس عذاب دے عذاب بولے وے صاحب دا عذاب دا ہر خیر و دا ہر راحت نا داغ بدن بن کریشی کنا بن شی نو ددیو جندے تا عذاب ویلی کی عذاب بے عذاب اور مصیبت دا میلی کی دا دنیا اگر چاہا سزا نہیں آغد ایوب علیہ السلام بارک برس راضی من نصب و عذاب دانے چ اللہ والا سزا ور کرے من مصیبتوں نے ورکڑی چھپائے کہ آرام تے نہ برباد شے بدنی و مالی سورہ سواد کی رہی ہو سلویخ کی لیکن دلے کے عظیم لفظ سے دلالت کی چرے کے عذاب اخروی مراد دے اگر سزا مراد دا کہ آپ گناہوں نمانے مرتب ہے اور عذاب مرادف چرے قرآن کریم کے عقاب مرادی نکالم پکراجی نکال خدائی فرق دے نکال خواز ہے کرائی چ عبرتناک سزا اور کے خلق و تبوری عقاب آیتی شپائی کے معنی دا بدلیتی دا بد عمل وجبان دائے عقابی اور ہر سے عذاب دے دے کہ دا شرطون لازم نہیں نو لفظ عذاب عام دے دے عقاب و دا نکالنا ددیو جندے کی لفظ عذاب ذکر کو بیا عذابن من نکرہ اور عظیم نے عظمت صفت مراوڑے رہے اور سر عظیم بیان نہ کرم مراوڑے نا داڑے تاکیدات دی دے پر تنکیر کی چدا عذاب دیر ناشنا ہے وہ دنیا کے تاسو دنے مثال نہیں لی دے اگر جنت د نعمتوں مثال نشتا نو جانم دا عذابن پر دنیا کے مثال نشتا گا عظیم سمانا دا عظمت شان لوے سنگ شان لوے نے عظمت دا شان دا عذاب ستوئی یو خوئی دوام تا چامیشی دویم ویلی کی عدم تخفیف تا لا یخفف کہ بائے کہ اس پکوانے نرازی دریم ویلی کی احاطے تا کہ احاطے بکڑی دار طرف نہ سلام دار چاہا سخ ہے بتنا کی دا صفات چپ گرا جمشی نو دے تعظیم میری کی دا صفات عظیم چرم ویل دا مختص بیا پا کافران پوری نو دا مقابل شد مخ کے پارا اولئک هم المفلحون اگر فلاح والو نو داری غیر فلاح والے چیز دائیں مقابل دی ضد دی ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين